سب معرخ ندي دفيرو زلو سب معرخ ندي تشاكينو زلو زرعي كان نجر امغا ابيت مقدس أبال نايز بيت كريستيان كم تريقول لهم بحزوز نبرة مسارحي كارراهون كومون كلا حسين إيرتراين أب كامبالا زغمتون تاي قاتيمو قال 7 عمت أده لقاح نغت كفل تاكسي تسرح سلام كم يتغنوا جايز كاف يلي لو ما عند خان عقوم أقدس يزبلنا وستفعلوا حبريتات كومون أقدس تزبلنا فيديوهات كن رأينا صل السمو ده ثم سيتنحو حدش يحركينكم سبسكرايب ويترسعوا let's go سيز جايز نبي مرة نريو فيديو نايزن تريون زلهم حيال أد إنا خنري مخناتو بزح تساقماتن كم تريون لهم أب تاكسي تسرحة أدي مخاقوال 7 عمت أد تاكسي تسرحة إنا خنري سيز جايز نايزن عدد تزقرم زقبرو تقند نجر بعبيو قال 7 عمت كوينن تاكسي خسرحاوي ماكينة حزاون نبعلو ازو زقرم نجريو نابز سرح زقتون ون تزقرم نجري مالتي مخناتو استريو زلهم ودنيو ودنيو منسي ودنيو انتخونا جن كنما عسرت كعمت يخون اكبابي ينفرس انداتا مهارة سلزة حمامة ناي امرو حمام سلزة قبرة كالي توسخت اقماتون سلزة قبرة كم تريقول لهم كاب جزاو ناي وطسني مالتيو حدا ودن نسيو سلازي كاو جميران نويح عمتات بتصبل اندابلا خالق اندابلا يملال سوء نيران زودن مالتيو قرب تعنا مسرخبه ويكادحان مسكونن كسرحو سلازلهم ويون زخوني يكون سرحون سلازي بلهم كاب ايدهم ناب افهم سلازنبره زودهم زي نزي غزازي ناي قدن غزئناتن يزي سلازي بزي غزازي اتحيزهم ماكينه نغزا تبايلهم تاكسن تسرحو مالتي تاكسن تسرحو ماكينه نغزا تبايلهم ماكينه غزيهم مالتي تسامعهم انتخونا جن زودن زي تاكسي حيزو بزورو لزنبره خمت زبلكم ناي امرو حمام سلازخونون كسامعو يكالن مالتي ترى لهم بتحمامون نداقدر خيد جميرو مغناتو بزحات سبات اب تاكسي لزرخب بزح ጭንቀት كغبرلو جميرو مالتي ወይ ካምስ بزح حساب معلتاو مرخب نبعلو ጭንቀ كغبرلو جميرو ስለዚህ መኪና كحزاي كالن مالتي ስለዚህ خمت زبلكم تا مكينا خاني ناي زغزا اتحيزوم كارتا ناي زغزا اتحيزوم يوم نتا مكينا غزي امه مالتي ስለዚህ واغا اند حركه زي كفيلم مخاني غزوم كورسي مال كبخم وخاني زنتري ونزل لهم ادخاني بعليك حزاي ببال تبقيسن والدي حسبو بعليك حزاي مبال قال 7 عمت تبقيسن ودنا امن النيرو مخناتو حزاي له امن النيرو مخناتو زناي اوبر زبالو كان رايد اسرار حاب موبايل ابلكيشن غيركا تقبلو غلغله حجي اسونا فلطو ينبرن زناده مالتي كم تاكس صراحه ندار كويننكا سو كفلت الله مالتي سلازي ببحدا يريني ري انت خونه جن كتحزا زبل دفرت اينبرون هندبت جن كم ستريون زلهم بعلن جميرا افت مجمرا كبيدن يرون الى انت زي كوينو جن ابز حج اوان ملؤ بملؤ تاكسي بعلن سرحو الله وي كاني بكارتا ناي غزኦም استتحز ገንዘብ نخخفلا كم ستريو لهم ملؤ معالتي تاكسي كسرحا وعلا الله مالتي
ላይሰንስ ከውፅኣ ከለዋ ግን ከምዚ ኢንተርቪው ዝበልኦ ብዙሕ ግዜን ወዲቐን ማለት እዩ ከባቢ 5-6 ግዜ ይኸውን ደጋጊመን ወዲቐን ማለት እዩ መሃራ ይፍተና ይወድቃ ከምኡ እንዳበላ ንብዙሕ ግዜ ወዲቐን ነይረን ድሓራ መወዳእታ ምስ ሓለፋ ከዓኒ ናይ ላይሰንስ ወይ ናይ ምዝዋር ፍቃድ ተዋሂቦን ማለት እዩ ካብኡ እንድሓር ኣብ ሓደ ናይ መንግስቲ ስራሕ ንነዊሕ ዓመታት ከም ኣውቲስታ ኮይነን ሰሪሕ ድሓር ግን ኣብ ሓዳር ምስ ኣተዋ ቆልዓ ምስ ወለዳ ግን ገዲፎንኦ ማለት እዩ ነዊሕ ዓመታት ገዲፎንኦ ካብቲ ስራሕ እውን ጥሮታ ወፅአን ነይረን ማለት እዩ ከም ትሪእዎ ዘለኹም ኣብዚ ሕጂ እዋን ከዓ ጓል 7 ዓመት ኮይነን ከም ዝበልኩኹም ኣቐዲመ ብዙሕ ሽግራት ምስ ኣጋጠመ ራይድ ሙሉእ መዓልቲ ራይድ ይሰርሓ ኣለዋ ማለት እዩ ስለዚ ኣዝዩ ዝገርም እዩ ኣዝዩ ዘሐጉሰካ ነገር እዩ ከዓ ንብዙሓት ሰባት ኣብነት ዝኾና ሓያል ኣደየን ናብ ካልእ ሓበሬታ ምስ ንኸይድ ከዓኒ ኣብዚ ሰሙን እዚ ብብዝሒ ኤርትራውያን ኣብ ካምፓላ ማለት እዩ بخمسة عينت فيديوهات لينك زرقة حق أني لو رأيكم من حكينكم نايزم غنات كاني إيرتراويان حتى تعقبا اب كامبالا زوص حدش حبريتا سلازلو يو نعوز ملكت كاني سيم استريو زلهم دغاغي مزمصو يو اب تيك توك تسرحهم فيديوهات سيم يزبال كيدكم فولو غبرو سلازي تحبريتا انتاي مسل كاو نسمعو كابت مالسوني على 16 ورا 12 جميرو نبومولهم اب يوغاندا زرقبو سدتنياتا ابا فول ستاتس ملكت حدا حبريتا وصلو نسرما ننوح زبل اوان اب يوغاندا فول ستاتس كتوصل شحن 200 كساب شحن 500 دولار اخفل كاي نيرو سمعوا لهم شحن 200 دولار كفيل كاي نيرو اب كامبالا ناي منبري فقاد وكاني ناي سدتنيا نختوصي مالتي شحن 200 دولار ينيرو بزي حقاوي مالتي خندو زخفل تنيرو كابلوم يجميرو ግን እዞም ኩሎም ስደተኛታት ድሕርናይ ነዊሕ እዋን ግን ነዚ መፍትሒ ተገይርሉ ካብ 2018 ክሳብ 2023 ዛእተው ስደተኛታት ኣብ ሓጽር ግዜ ማለት ኣብ ውሽጢ 2 መዓልቲ ኢንተርቪው ገይሮም ፉል ስታተስ ሙሉእ ናይ ዕቁባ ወረቐት ወዝሉ መንገዲ ተፈጢሩሎ እዚ ድማ ብኦፒኤም ማለት ኦፊስ ኦፍ ዘ ፕራይም ሚኒስተር ዝተዘርግሐ ዜና ኣብ ዝተፈላለዩ ሃገራት ናብ ዩጋንዳ መጺኹም ዘለኹም ኤርትራውያን ስደተኛታት ካብ ሱዳን ይኹን ካብ ኬንያ ይኹን ካብ ኢትዮጵያ ኣብ ሰዓት እዚ ብፍላይ ድማ ዞም ኩላ ኣብ 2023 ናይ ኣሳይለም ወረቐት ኣውፂኹም ፉል ስታተስ ከተውፅኡ 1200 ዶላር ትኸፍሉ ነበርኩም ሰባት ኣብ ዝተጠቒሱ ዘሎ ዕለት ኢንተርቪው ክትገብሩ ከይትኩም ኢንተርቪው ገይርኩም ኣብ ውሽጢ 2 መዓልቲ دايما فول ستاتس ناتكم بنص اختو تخليهم ازي مالت ناصاي زخون يكون كفليت يبلو جاست كيتكم انترفيو غيركم ما بستطقيستو لعلت فول ستاتسكم كتوصو تخليهم ثم 2023 زاتكم ايرتراوين كاب علت حدا ورا 10 حدا كسب علت 10 شوعته مولو انترفيو ني ايرتراوين توهيب دول ادري امولو 2022 يوغندا زاتهم سبات انت دالهم دما كاب علت 25 ورا 10 كسب 30 حدا ናይ ወርሕ 10 ከይትኩም ኢንተርቪው ገርኩም ብነጻ ዝኾነ ይኹን ክፍሊት ዘይብሉ ፉል ስታተስ ከተውጽኡ ትኽእሉኩም ስለዚ ነዚ ዜና ዘይሰምዑ ሰባት እንትደኣለው ሼር ገርኩም ንገርዎም ካብ 200 ካብ 500 ምኽፋል ኣገላግሉ ከም ትሪእዎ ዘለኹም ተሓበሬታ ከም ዝትመስል ማለት እዩ ነዚ ምርኩስ ብምግባር እዩ ኸዓኒ ከም ትሪእዎ ዘለኹም ኣብ ኣፍ ደገ ናይቲ ወረቐት ዝዕደለሉ ወይ ከዓ ዝምዝገበሉ ኣብ ካምፓላ ማለት እዩ ብብዝሒ ሰብ ከም ትሪእዎ ዘለኹም ዝርከብ ዘሎ ማለት እዩ نبقى حدا أزيو زحزن نجار مس نخيل كاني لوم سب معرخ ندي دفيرو زلو سب معرخ ندي تشاكينو زلو زرقي كان نجار فيديو حنتي نخنا رأيكم كم تري أقول لهم أبز فيديو زي أب كداسي زلو وكأب بيت كريستيان نبلو أب بيت كريستيان زلو سبات يوم لذي يقدسوا له بزي أب مجمع رأيكم زرقهم ما خاني حدا أبال نايز بيت كريستيان وكاني أبزي كم أقداسي زقلقل سب مالتيو كم تري أقول لهم بزغد ميتي أتلو مصحف حيزي أتلو مالتيو ኣብ ተቅድሚት ከዓ ሓደ ነጸላ ገይሩ ይቀድስ ይሰብኽ ኣሎ ማለት እዩ
ኣብዚ እዋን እዚ ከዓኒ ከም ትሪእዎ ዘለኹም ተመልኪትሉ ዘሎ ሰብ ንነዊሕ እዋን ክቅድስ ንነዊሕ እዋን ምስኦም ክዝምር ምስኦም ክሰምዕ ፀኒሑ ዝገበሮ ነገር ኢና ክንርኢ ኮፍ ኢሉ ክሰምዕ ፀኒሑ ከም ትሪእዎ ዘለኹም ሕጂ ተሲኡ ኣሎ ማለት እዩ ተሲኡ ከም ትሪእዎ ፀናሕኩም ነዚ ኣቐዲሙ ዝኣተወ ኣባል ናይዚ ቤተክርስትያን ከም ትሪእዎ ዘለኹም ብሒዝዎ ዝነበረ መሳርሒ ካራ ኸውን ከምኡውን ካልእ ሓፂንን እዩ ሃሪምዎ ማለት እዩ ከም ትሪእዎ ዘለኹም እቶም ኣብ ቤተክርስትያን ዘለዉ ሰባት ኣውፅኦሞ ዝስሕቕ ዘሎ እዩ ዝተሃረመ ማለት እዩ ከም ትሪእዎ ዘለኹም እዚኣ ንጹር ተርእየና ኣላ ማለት እዩ ከም ኣብዚ ኮፍ ኢሉ ፀኒሑ ንነዊሕ እዋናት ኮፍ ኢሉ ፀኒሑ እዚ ሰብ እዚ ኣብዚ ቅድሚት ኮፍ ኢሉ ዘሎ ኣባል ናይዚ ቤተክርስትያን ክኸውን ይኽእል እዩ መፅሓፍ ዝሓዘ ብቅድሚት ምስ ኣተወ ኣብዚ ቅድሚት መፂኡ ኮፍ ምስ በለ እዚ ብዚ ኮፍ ኢሉ ዝፀንሐ ከዓኒ ብሒዝዎ ዝነበረ ንብረት ንኻርሞ ተሲኡ ማለት እዩ አላወኩም ነበር እና ተቀመጥ ከም ትሪእዎ ዘለኹም ብሒዝዎ ዝነበረ ኣብ ዚትዩ ሃሪሞ ኩበት እንዲህ ብዬ ነው ቀናብይ ፀኒሑውን ከም ዝረኣኹሞ ካራ ከውፅእ ፀኒሑ ማለት እዩ ካብ ብድሕሪኡ ማለት እዩ መጀመርያ ብካልእ ሓፂን ሃሪሞ ድሓር ፀኒሑ ከዓኒ ካራ ከውፅእ ምስ በለ ግን ብምልኦም እቶም ኣብዚ ቅዳሴ ዝነበሩ ሰባት ብምልኦም ከይቦም ሒዞሞ ማለት እዩ በዛ ፍጥነት ቢላውን ማውጥቶ መሰካት ይችል ነበር ሌላኛው እዚ ትዝህረም ዝነበረ ማለት እዩ ወይ ዝተሃረመ ከም ትሪእዎ ዘለኹም ምልክት ክዳኑ ተቐዲዳ ተዘይኮይኑ ዝኾነ ይኹን ከም ዘይኮነ ወይ ከዓ ዝኾነ ይኹን ጉድኣት ከም ዘይወረዶ እዩ ዝገልጽ ዘሎ ነገር ማድረግ ይችል ነበር ኣብ እዋን እውን ተኻራ ውፅኡ ብቕልጡፍ ወይ ከዓ ተቐዲሙ ተኻራ ሒዙ ፀኒሑን ክሃርም ንኽእል ነይሩ እዩ ዝብል ዘሎ እግዚአብሔር ጣልቃ ገብቷል አስደናቂ ምህረት ነው እግዚአብሔር ያደረገው ለኹም እቲ ሒዝዎ ዝፀንሐ ካራ ከምኡን ሓፂን በዚ ነይሩ ቀዳመይቲ በዚኣ ሃሪሞ ድሓር ከዓ በዚኣ ክሃርሞ ክብል ግን ኩሎም ከይቦም ሒዞሞ ማለት እዩ ስለዚ እዚ ኸዓኒ ኣዝዩ ዝሕዝን እዩ ማዕረ ክንደይ ሰብ ኣብዚ ሕጂ እዋን ጨኪኑሎ ዘርእየካ ነገር እዩ ምክንያቱ ካልእ ትረፍ ኣብ ቤት መቕደስ ከይድካ እውን ሰብ ክትሃርም ከመይ ዓይነት ሓሳብ መፀልካ ብጣዕሚ ዝገርም ነገር እዩ ማለት እዩ ስለዚ ጋይስ ናይ ሎሚ ዓንቲ ቪድዮ ዝመስል ነይሩ ሓድሽ ሕርኪንኩም ሳብስክራይብ ኣይትረስዑ ሳብ ኔክስት መደብ ንረኸብ ሰላም